خىتاي دائىرىلىرى بېيجىڭ يۇنۇس ئەمرە ئىنستىتۇتىنىڭ ئۇيغۇر ئوقۇتقۇچىسى قۇربان ئابلىزنى ئۈرۈمچىگە ئائىلىسىنى يوقلاشقا بارغاندا تۇتۇپ كەتكەن. تۈركىيەدە ئوقۇشنى داۋاملاشتۇرۇۋاتقان يۈزلىگەن ئۇيغۇر ئوقۇغۇچى نەچچە يىل ئىلگىرى تەتىلدە ۋەتەنگە بارغاندا، خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەن. جازا لاگېرىغا ئەۋەتىلگەن، تۈرمىگە تاشلانغان ياكى پاسپورتى مۇسادىرە قىلىنغان ئىدى. قىرىم خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي دائىرىلىرى بېيجىڭ يۇنۇس ئەمرە ئىنستىتۇتىدا ئىشلەيدىغان ئۇيغۇر ئوقۇتقۇچى قۇربان ئابلىزنى 2023-يىلى 8-ئايدا ئائىلىسىدىكىلەرنى يوقلاپ بارماقچى بولغاندا تۇتۇپ كەتكەن ۋە تۈرمىگە قامىغان. قۇربان ئابلىزنىڭ تۈركىيەدە ئوقۇغانلىقى ئۈچۈن تۈرمىگە تاشلانغانلىقى مۆلچەرلەنمەكتە. مەلۇم بولۇشىچە، 2016-يىلى تۈركىيەدە ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن قۇربان ئابلىز 2021-يىلدىن 2022-يىلغىچە بولغان ئارىلىقتا تۈركىيەنىڭ سارايېۋادىكى باش ئەلچىخانىسىدا تەرجىمان بولۇپ ئىشلىگەن. كېيىن بېيجىڭدا ئېچىلغان يۇنۇس ئەمرە ئىنستىتۇتىدا ئىشلەشكە باشلىغان. خوڭكوڭدىكى بىر سوت مەھكىمىسى 29-يانۋار دۈشەنبە كۈنى خىتاينىڭ ئەڭ چوڭ ئۆي مۈلۈك شىركىتى بولغان خېڭدا گۇرۇھىنى 330 مىليارد دوللار قەرز بىلەن ھېساباتنى بوغۇشقا بۇيرۇغان. سوت مەھكىمىسىنىڭ بۇ قارارى خىتايدا ھۆكۈمەت ئىقتىسادىي كىرىزىسنىڭ تېخىمۇ چوڭقۇرلىشىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تېزلىتىۋاتقان بىر پەيتتە، خىتاينىڭ داۋالغۇش ئىچىدىكى پۇل مۇئامىلە بازىرىغا زەنجىرسىمان تەسىر كۆرسىتىدىغانلىقى قەيت قىلىنماقتا. ئىگىلىنىشىچە، 330 مىليارد دوللار قەرزگە بوغۇلۇپ، دۇنيانى زىلزىلىگە سالغان خېڭدا گۇرۇھى 2021-يىلدىن بېرى ۋەيران بولغانلىقىنى ئېلان قىلىشتىن ئۆزىنى قاچۇرۇپ، شىركەتنى قايتا تەرتىپكە سېلىش ئۈچۈن تېخىمۇ كۆپ ۋاقىت بېرىشنى تەلەپ قىلىپ كەلگەن. ئامېرىكا دۆلەت خەۋپسىزلىك باش مەسلىھەتچىسى جەك سۇللىۋان بىلەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ 26 ۋە 27-يانۋار كۈنلىرى تايلاند پايتەختى باگكودىكى ئۇچرىشىشىدا تەرەپلەر قىزىل دېڭىز قاتنىشىنىڭ ھۇجۇمىغا ئۇچراش مەسىلىسىدە كېڭىشەلمىگەن. پولىتىكا، يەنى سىياسەت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، بىر ئامېرىكا ھۆكۈمەت ئەمەلدارى ئىككى كۈنلۈك سۆھبەتتە ئامېرىكا تەرەپ يەمەنلىك خۇسى ھەرىكەتلىرىنىڭ قىزىل دېڭىزدا سودا پاراخوتلىرىغا ھۇجۇم قىلىشنى توختىتىش ئۈچۈن خىتاينىڭ ئىرانغا بېسىم ئىشلىتىشنى قولغا كەلتۈرۈشتە مۇۋەپپەق بولالمىغانلىقىنى ئېيتقان. كورېيە تاموژنىسى تارىختىن بۇيانقى ئەڭ چوڭ ئۆزەك ئەتكەسچىلىكىگە قارشى ھەرىكەت ئېلىپ بارغان بولۇپ، كۆلىمى 11 مىليون 600 مىڭ دوللار قىممىتىدىكى 53 مىڭ ئۆزەكنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئىگىلىنىشىچە، ئامېرىكا تېخنىكىسى قوللىنىلغان ئىستراتېگىيەلىك ئۆزەكلەرنىڭ كورېيە ئارقىلىق خىتايغا ئەتكەس قىلىنغانلىقى ئاشكارىلانغان. شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرى لائوستا ئۇچرىشىپ، خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكەتلىرى ۋە بىرمىنىڭ ئەڭ يېڭى تەرەققىياتلىرى توغرىسىدا سۆھبەتلەشكەن. ئالاقىدار باياناتتا دېيىلىشىچە، تاشقى ئىشلار مىنىستىرى يىغىن جەريانىدا جەنۇبىي دېڭىزدىكى تالاش-تارتىشلار، دېڭىز ئوكيان بىخەتەرلىكى ۋە خىتاينىڭ ھەرىكىتى قاتارلىق مەسىلىلەرنى، شۇنداقلا بىرمىدىكى ئەڭ يېڭى ۋەزىيەتنى مۇزاكىرە قىلغان. تېسلا ۋە سپېس ئېكس شىركىتىنىڭ قۇرغۇچىسى، ئىجتىمائىي ئالاقە سۇپىسى ئېكسنىڭ خوجايىنى ئېلون ماسك ئۆزلىرىنىڭ ئىنسانلارنىڭ مېڭىسىنى كومپيۇتېرغا ئۇلاشنى مەقسەت قىلغان تۈردە يېڭى باسقۇچقا قەدەم قويغانلىقىنى ئېلان قىلدى. ماسك ئۆزىنىڭ بۇ مەقسەتتە قۇرغان نيۇرالىنك شىركىتىگە تەۋە سىستېمىسىز ئۆزەكنىڭ تۇنجى قېتىم مۇۋەپپەقىيەتلىك ھالدا ئىنسانلارنىڭ مېڭىسىگە كۆچۈرۈلگەنلىكىنى ئېلان قىلدى.